Salam alaikum. Donc, cette vidéo, Inch'Allah, on va chercher deux lois. Donc, on va la première loi concernant le courant. On va chercher la loi des nœuds. D'accord. Donc, la loi là, elle est très très utilisée en électricité. Donc, on a deux cas. Il y a un montage en série. Mais quand on a un montage en série, il y a les équipements en série. Donc, je dis donc, on a un générateur. On a une lampe L1 et lampe L2 pour 3 ampères-mètres. Ampères-mètres A1, A2 et A3. Comme il monté en série. En série. Les NA, ils sont traversés par le même courant. Donc, il a représenté là le courant d'INA. Donc, la borne, donc, c'est la borne positive. C'est la borne négative. Donc, le courant, va dire la borne. Donc, le courant est la borne positive. Donc, c'est le courant I. D'accord. Donc, le courant va traverser l'ampère-mètre. Une bête va faire lampe L2. Même courant va traverser l'ampère-mètre A2. عاوتاني يدوز لي فهاد لامب L1 etc. يعني في هاد الحالة إلا خدينا هاد لي زامبيرمتر لا A1 A2 لا A3 غنلقاوهم كينديكيو لا ميم انتنسيتي du courant. D'accord. يعني dans un circuit en série ou bien dans un montage en série, le courant melo garde la même intensité. Ou bien on dit que l'intensité du courant mela est constante ou bien est la même en tout point du circuit. D'accord. Donc cette loi on l'appelle loi d'unicité de l'intensité. D'accord. Donc il y a des lois d'unicité de l'intensité. Donc je vais vous donner la loi. Donc dans un circuit en série, l'intensité du courant électrique est la même en tout point du circuit. D'accord. Faut me dire. Donc je vous donne le deuxième cas, mais qui a un montage en parallèle, ou bien on dit en dérivation. D'accord. L'exemple donc j'ai un générateur, une borne positive négative. Donc le courant, le sens le conventionnel de la borne positive vers la borne négative du générateur. Donc le courant dit donc il y a l'ampère-mètre A1. من بعد غيوصل هنا شنو غيلقى؟ très bien. Donc هنا غيلقى لنا واحد العقدة. donc إذا بالنسبة لنا هنا donc هذه يمكن نسمي هذه donc هذا شنو كيتسمى عندي هنا donc هذا كيتسمى donc هنا nœud. Donc nœud شنو هو nœud؟ donc nœud c'est l'intersection de 3 fils. donc هو التقاطع ديال 3 ديال الاسلاك. c'est l'intersection de 3 fils au minimum. على الاقل يكون عندي 3 fils. donc دابا خدينا هذا هنا donc واش ممكن نقولوا بان هذا c'est un nœud هذا؟ non. donc هذا ماشي ان nœud. متفقين؟ donc شنو كيوقع لنا في لو نœud؟ donc الا شفنا لو كورون اللي جاي عندنا هنايا اي شنو يوقع له في هذا لو نœud هذا؟ donc غادي يديفيزا. donc يتفرق لينا لدو كورون ان كورون اي 1 ان كورون اي 2. ماشي من تسمع دونك كاين اللي تيسمع لو كورون غادي ديفيزا تيسحب له مثلا كانت هنايا اي ايكال 3 غتولي هنا 1.5 1.5 لا با فورسيمون. داكور. المهم دونك هاد الكورون ديالنا اي غادي ينقسم لدو كورون ان كورون اي 1 ان كورون اي 2. دونك في هاد ليكسبيريونس هادي باغ اكزومبل هاد لومبيرمتر اي لا ميزوري واحد لانتونسيتي دو كورون لقيناها هي 5 امبير بالنسبه لنا في هاد لومبيرمتر 1. دونك منين مشينا شفنا لومبيرمتر ا 2 لقينا تعطينا 3 امبير. Et l'ampère-mètre à 3, il y a 2 ampères. Donc, qu'est-ce que vous remarquez? Il a 2 plus 3, il y a 1 plus I2. Je vais vous I. Donc, donc, on constate que I égale quoi? Égale I1 plus I2. D'accord? إذا هذه اللوا هذه يمكن نابليكيها على كاع لي نو. إلا جينا لهاد لو نو عاوتاني هنايا شنو يوقع في هاد لو نو هذا؟ دونك هنا جاي عندنا شكون اللي جاي هنا؟ دونك جاي هنا I1. دونك أنا اللي عندي I1. عاوتاني اللي جاي عندي هنا في هاد لا برونش هذه سي I2. Donc I1 plus I2 شنو تعطينا هنا؟ تعطينا I. très bien. donc le courant اللي خرج من الجينيراتور شكون هو؟ I. donc هو اللي غيعاود يرجع. متفقين؟ يعني هنا عاوتاني تقريبا نفس اللوا ممكن نقول بان I1 plus I2 égale I. d'accord. donc هاد اللوا هادي on l'appelle loi des nœuds. donc شنو كتقولنا هاد اللوا دي نœuds؟ la somme des intensités du courant qui entre à un nœud est égale à la somme des intensités du courant qui sortent de ce nœud. d'accord. يعني الا خدينا باغ اكزومبل هاد لو نœud هذا دونك هذا سي ان نœud. دونك شكون اللي داخل لهاد العقده هذه؟ شكون اللي داخل؟ دونك عندي اي 1 هو اللي داخل العقده وشكون اخر؟ عندي اي 2 هو اللي داخل العقده. داكور. وشكون اللي خارج من العقده؟ اي 3 و اي 4 هما اللي خارجين من العقده. يعني ممكن نقولوا دابري لا لوا دي نœud اي 1 بلس اي 2 ايكال اي 3 بلس
I4. D'accord? Donc, on va passer d'abord la deuxième loi, c'est la loi des tensions dans les circuits. Donc, بالنسبة la tension électrique, donc on a une loi, ce qu'on appelle loi d'additivité des tensions. Donc, il faut la loi des tensions dans les circuits. Donc, il faut deux situations. Première situation, mais qui dit un montage en série ou bien en dérivation. Désolé, un montage en parallèle ou bien en dérivation. Donc, بالنسبة لنا في le montage هذا, اشنو كنلاحظ؟ راح يبان عندي un générateur monté en parallèle مع واحد lampe L1 monté en parallèle مع واحد lampe L2. دونك علاش هادو مونتي اون باراليل باش تفرقوا لي بين المونتاج اون سيري اون باراليل قبيله شفنا بالنسبه لان مونتاج اون سيري في هاد لو كا هذا كاع هاد لي كومبوزونت دايز فيهم لو ميم كورون الكتريك متفقين مي الا رجعنا لهنايا لاحظ معايا دونك بالنسبه لهاد لو جينيراتور اللي ترافيرسي بار ان كورون اي جي هاد لو كورون اي جي غيوصل لهنا شنو غيلقى هذا سي ان نو داكور غيتفرق غيعطيني ان كورون اي ال 1 اي ان كورون اي ال 2 يعني هاد لي كومبوزونت بثلاثه بهم ما دايش فيهم لو ميم كورون الكتريك اذا في الحاله كنقولوا ils sont montés en parallèle ou bien en dérivation d'accord donc هنا شنو درنا في المونتاج ركبنا دي voltmètres en parallèle pour mesurer l'intensité du courant aux bornes de ces composantes pour mesurer l'intensité de tension aux bornes de ces composantes d'accord اذا ملي جينا نعبروا لا tension عبرنا هنا la tension UG عبرنا هنا la tension UL1 وعبرنا la tension UL2 qu'est-ce qu'on a remarqué on a remarqué que les trois voltmètres indiquent la même valeur. D'accord? يعني هنا يمكن الناس نمشيو واحد لوا ملي كيكون عندنا un circuit en dérivation on dit qu'il y a unicité de la tension. عندنا unicité de la tension يعني هاد لا tension هادي اللي عندنا كتساوي هاد لا tension كتساوي هاد لا tension علاش لان هاد لي trois مالهم sont montés en parallèle. D'accord? donc نقرا معكم هنايا donc la tension en borne d'un ensemble de dipôles montés en dérivation est la même. وحدنا بان عندنا même tension هنايا. Donc la tension au bord de la branche principale est égale à la tension au bord de chaque branche dérivée. On dit qu'il y a unicité de la tension. D'accord. Donc il y a la tension au bord de les composantes montées en dérivation est la même. D'accord. Donc nous avons d'abord un circuit en série. D'accord. Fait الحالة est en série ليش؟ لأن هذا الكورون اللي دايز هنا هو اللي دايز هنا هو اللي دايز هنا. Donc les trois composantes sont traversées par le même courant électrique. D'accord. Donc إلا خدينا le voltmètre الأولاني pour mesurer la tension au bord du générateur وهنا le voltmètre الثاني pour mesurer la tension au bord du lampe L1 وهنا au bord du lampe L2 donc par exemple ملي درنا l'expérience qu'est-ce qu'on a trouvé on a trouvé مثلا بأن هذا الجينيراتور عطانا une valeur اللي هي مثلا 5 فولت ملي جينا لهاد اللامب لا tension هنا au bord de هاد اللامب هادي لقينا par exemple 3 فولت et au bord de cette lampe هنا لقينا 2 فولت d'accord اذا الا خدينا الطونسيون اللي عطاها لنا الجينيراتور اللي هي شحال اللي هي 5 فولت وهذوك جوج بهم اون لي ابل دي ريسيبتور داكور علاش دي ريسيبتور دونك هاد اللامب هادي وهاد اللامب هادي سو سون دي ريسيبتور مستقبلات علاش لانه هما اللي ريسواف دو لينيرجي الكتريك كيستقبلوا الطاقه الكهربائيه اللي عطاها لهم شكون هو عطاها لهم هاد الجينيراتور دونك هذا سي جينيراتور وهذوك جوج بهم سو سون دي ريسيبتور الا جمعنا لا طونسيون ديال هاد لي دو ريسيبتور الا جمعنا لا طونسيون هادي 3 بلس 2 شحال غنلقاو 5 فولت يعني لا طونسيون يعني ملي كيكون عندي ان سيركوي en série ou la montage en série la tension ديال les récepteurs كتساوي la tension ديال من ديال الجينيراتور très bien اذا هنا la tension au bord du générateur est égale à la somme des tensions au bord des récepteurs on dit qu'il y a additivité des tensions ولا كنسميوها la loi d'additivité des tensions d'accord يعني ممكن نقولوا بان UL1 plus UL2 égale quoi égale UG مزيان فهمت القضيه دونك هنا نشرح لكم واحد دو كونفونسيون اللي هما مهمين بالنسبه للجينيراتور بالنسبه للريسيبتور دونك بالنسبه لي ريسيبتور كاملين دونك الا خدينا مثلا لامب دونك الا خديت واحد لامب باغ اكزومبل لامب هذا سي ان ريسيبتور الا خديت مثلا ان كونديكتور اوميك دونك هذا سي ان ريسيبتور دونك هذوك جوج بهم هادو سو سون دي ريسيبتور دونك الا خدينا هاد لي ريسيبتور دونك الا كان مثلا لو كورون هذا هو لو سونس ديالو لو سونس ديال لو كورون اللي دايز في الريسيبتور اللي جاي من الجينيراتور فين غادي تكون لا طونسيون دونك لا طونسيون دائما الا بغيت نريبريزونطيها بالنسبه للريسيبتور كتكون الفلاش مالها عندها سونس اوبوزي ديال من ديال لو كورون داكور ميم شوز هنايا الا بغيت نريبريزونطي لا طونسيون غتكون في لو سونس كي فيرا في لو سونس كونترير وهادشي اللي كنلاحظوا هنايا في هذا المونتاج هذا دونك الا خدينا هنايا دونك الا شفنا هنا
دونك هنا عندي هذا هو لو كورون، هذا هو لو سونس ديال لو كورون. لا طونسيون فين هي؟ شوف الفلاش في لو سونس اوبوزي. ميم شوز عاوتاني هنا، هذا هو لو كورون، لا طونسيون في لو سونس اوبوزي. مي الا جينا بالنسبه للجينيراتور كنرجعوا. دونك بالنسبه للجينيراتور الا خدينا جينيراتور، دونك بالنسبه للجينيراتور دونك هنا عندي بورن، هذه بورن بوزيتيف، هذه بورن نيجاتيف. دونك لو كورون مالو سور دو لا بورن بوزيتيف. تري بيان. اذا هنا شنو غتسمى لا طونسيون دي؟ دونك لا طونسيون اللي عندي هنا شكون هي؟ هي يو جي. اذا اش كتلاحظ؟ كتلاحظوا بان لا طونسيون مع لانتونسيتي دو كورون مالو عندهم الميم سونس. تري بيان، عندهم نفس المنحى. يعني دابا تفرق ليا ملي كيكون عندي واحد المونتاج فيه جينيراتور هنا مثلا، وفيه هنا واحد اللامب مثلا ال، وهنا فيه واحد الكونديكتور اوميك. تري بيان ياك. وهنا عندي مثلا بورن هنا نسميو مثلا دي بي، هذه بورن بوزيتيف وهذه بورن نيجاتيف ياك. ونسميو مثلا هذه ا، وهنا بي، وهنا سي، وهنا دي. طيب اذا بالنسبه لنا دابا لو كورون، لو سونس كونفونسيونيل ديال لو كورون هو من لا بورن بوزيتيف فيغ لا بورن نيجاتيف. اذا لو كورون ديالي في السيركوي هو دونك هنا غيمشي لو كورون، هذا هو لو سونس ديالو. Très bien. الا بغيت دابا نغوبريزونتي لي طونسيون، كيفاش غنمثلوا لي طونسيون؟ دونك تبع معايا. بالنسبه ليا هذا سي ان جينيراتور، اذا لا طونسيون غادي يكون عندها نفس المنحى ديال لو كورون. اذا هنا غتكون لا طونسيون، شنو نسميوها لا طونسيون؟ نسميوها يو بي ان، لا طونسيون او بورن ديال من ديال الجينيراتور. في حين بالنسبه لهادو بجوج بهم، هادو بجوج بهم سو سون دي ريسبتور. الا كانوا بجوج بهم دي ريسبتور يعني لا طونسيون غتكون في المنحى المعاكس ديال من ديال لو كورون. يعني هنا لا طونسيون غتكون في لو سونس اوبوزي كو لو سونس ديال لو كورون. دونك هذه غتكون لا طونسيون شنو نسميوها ديال؟ نسميوها يو ا بي ا. عقلتي دونك الفلاش فين كتشوف هنا كتشوف ا، اذا غنبريزونطيوها هنا يو ا بي. هنا عاوتاني لا طونسيون شنو غتكون عندي؟ سي لا طونسيون يو بي سي. داكور. اذا دابا جينا نابليكيو لا لوا داديتيفيتي دي طونسيون، اش كتقول لنا هاد لا لوا هادي؟ كتقول لك بان لا طونسيون او بورن دو جينيراتور اللي هي شكون هي؟ يو بي ان كتساوي لا سوم دي طونسيون او بورن دي ريسبتور، مجموع التوترات بالنسبه للمستقبلات اللي هما شكون هي يو ا بي بلس يو بي سي. D'accord. Donc, la loi a dit que loi d'additivité des tensions. Bon. Donc, il y a une leçon là. Donc, il y a deux lois. Loi des nœuds et loi d'additivité des tensions. Il y a les exercices. Donc, ça, Michael.